اقبال بگٽي صاحب جون مهربانيون مرحوم جان محمد جا ڀاڻيجا هاء پيرن جا هزارين روپيا انعام هاء گڏوگڏ پير لنگيون هاء هار کٽيندڙ مل پهلوان جي لاء صدر سيڪريٽري کي لنگيون پارايون آهن پير گادي نشين گانجي سنگهه هاء پير ڏيسر جي پاران واھ واھ فريد شاهاڻي معشوق علي ڪهيري وري جو مقابلو جاري نظر هاليپوٽو هاء الطاف شر هولا فاروق شاهاڻي مير راڄڙ واھ واھ ها بابو بروهي مون تائين پهچي بابو ڪيڏانهن بابو هلو هلو. واه واه پهلوان الطاف شر هاي پهلوان نظر هاليپوٽو ولي جو مقابلو جاري آهي. واه واه علي گل صاحب جي طرفان 200 روپيا انعام علي حسن کي. اسان جي سنڌ پوليس جون مهربانيون باقاعدي انعام پوليس جون مهربانيون علي گل صاحب جون مهربانيون پهلوان نظر هاليپوٽو هاء الطاف شر غلي جو مقابلو جاري آهي پهلوان هاليپوٽو هاء پهلوان غلي جو مقابلو جاري هاليپوٽو هاء واه واه ڙي هاليپوٽا واه. هلا تاڙي وڄاء زوردار کٽي ويو هالي پوٽو. کاٽي جو پهلوان نظر هالي پوٽو ڀلو پهلوان آهي استاد خادم اصغر جو ڀاڻيجو هڪڙي تاڙي وڄاء زوردار پهلوان نظر هالي پوٽو بهترين ملهه آهي ٻي جوڙ جو واڙي نظر واه. پهلوان محمد رمضان هائين پهلوان ڏانهن ملوڪ کوسو هائين محمد رمضان ادا تان رمضان رمضان تامل ڪريو رمضان ملوڪ کوسو بابا پيرن جي طرفان استاد خادم حسين کي کيس انعام لنگي هائين لالا رحيم جنرل سيڪريٽري ڊويزن جو صدر انهي کي به ڪيش انعام لنگي ادا ملوڪ کوسو ۽ پهلوان رمضان لوڙي ها ملوڪ کوسو واه واه ڙي ملوڪ واه وڃ واه واه ماريو هوس ذري گهٽ واه ماريو ملوڪ واه ماريو ملوڪ جهڙو جنگي جهاز ۾ وڃي. وري پير سڏين پيا اسان جا انائونسر پير کي ۽ هيڏانهن فاروق ۽ مير راڄڙ پريان ڪهڙي جوڙي آهي ۽ دوستو انور کي دل کولي انعام ڏيو ۽ انعام ڏيو لالا عبدالله کي. ابا تو ڪل به ڌڪ ڏنو توکي ڪنهن جهليو جو ملو نصيب جو آهن هيڏانهن شاهجهان شوري کي وڏو ڌڪ اچي ويو ۽ شاهجهان جنهن جو ڳوٺ ابا هن رمضان نظر هاليپوٽو جي نام ڏيو نوجوان پهلوان نظر محمد هاليپوٽو يار هيڏانهن نظر هيڏانهن ڏي عثمان کي اڃا وٺ. اسان جو ڪراچي جو پهلوان گلاب اهو به اڄ ڪونه وڙهيو ۽ هيڏانهن هٿ پئجي ويا. هيڏانهن اسان جي انائونسر کي به مير جي پاران لونگي ۽ انهي مير پير ڏيسر جي طرف پاران هڪڙي زوردار تاڙي هڻو اسان جي انائونسر کي به جنهن لونگي پارائي. اسان هيڏانهن فاروق ۽ مير. واه واه هيڏانهن مير جا وارا بچي ويو فاروق مل پهرين مقابلو. ها پيرن مون کي به سڏي لنگي پارائي آهي. ها گڏو گڏ پيرن جا ڪيش انعام. هڪڙي تاڙي وڄاء زوردار. ڀرپور تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. واه لال واه واه وري اهو مقابلو جاري. مير راڄڙ ۽ پهلوان فاروق شاهاڻي. وري اهو مقابلو جاري آهي. واه واه قابو ها واه واه قابو ٿي ويو. پهلوان فاروق ۽ مير راڄڙ وري اهو مقابلو جاري آهي. واه واه پهلوان. واه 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 ڙي فاروق واه واه ڙي شاهاڻي واه. لا فريد تمل ڪر. فريد پهلوان معشوق علي ڪهري. معشوق ڪهري. بال هڻو. بال هڻ معشوق علي ڪهيري فريد شاهاڻي ادا اصغر تون وڃ نه اصغر هنن کي پوء هٿ هڻ جماندر پاڻ اصغر تنهنجو جوڙ ڪنهن سان ڪونه ڏنا وڃي توکي قسم پير پٿورو جو وڃ تون هن وٽ پاڻ جماندر هٿ هڻائي ٿو هنن کي پستول بروهي رمضان شھر نرڙو رمضانو ها اصغر وڃي پيرن کان انعام وٺي واه واه بال اصغر انعام وٺي اصغر اصغر تنهنجو جوڙ ڪنهن سان ڪونه انعام وٺي تون وڏو پهلوان آهين انعام وٺ ڪو انعام ڏيندو ڪو واه واه ڪندو ڪو شاباس ڏيندو هلا اصغر کي به انعام پيرن جي طرفان ڇو ته اصغر جو ڪنهن سان ٻئي ڏينهن جوڙ ڪونه ٿيو اڃا اسان جو ڪراچي جو پهلوان ڪپري به موجود آهي ڪپري به ڪراچي کان ڀلو پهلوان آهي ڇو ته لقمان سان اسان جي ياري دوستي آهي متان لقمان ادا منهنجي ڪپري کي ڇو ڪونه وڙهايو ادا ڪپري تون به وڃ انعام وٺ ڪپري اسان جو مهمان پڻس پاڻ سڀ هتي جا آهيون ڪراچي کان پري کان آيو آهي ڀاڙو ڪرايو خرچ ڪپري کي به انعام ڏيان لقمان وارو ته اسان جي ڀائپي آهي لقمان وارا حاجي ٿيٻي وارا هي به اسان جا دوست راجيش ڪمار جون مهربانيون راجيش ڪمار انيل ڪمار سينيئر صحافي ملاکڙي ۾ موجود آهن صحافي برادرين جون مهربانيون ادا ڪپري انعام وٺي آ ڪپري ڪپري. شاهاڻي مان معشوق مان جيڪو چڙهيو ڪپري وڙهندو. ادا تو انعام وٺي آ نه لقمان وارا سڄي پيا. ڪپري به اسان جو مهمان آهي. حاجي نور احمد ميدان تي عبدالله پٺاڻ. نور احمد ۽ عبدالله پٺاڻ تياري ڪن. ههڙي جوڙي ته گهنشام جي پاران بل 500. هاڻ علي اصغر کي انعام. واه واه. ماري اوڙا سولنگي ماري او سولنگي واه واه عبدالله خان آهي پهلوان نور حسن انهي جوڙي تي منهنجو پيرن کي اپيل بل وڌڻ کپي ڇو جو اڄ جي ملاکڙي جو پاپولر جوڙ آهي پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان نور احمد پنجابي انهي جوڙي تي انشاء الله تعالي بل وڌڻ کپي ڇو جو اڄ جي ملاکڙي جو وڏي ۾ وڏو جوڙ واه واه شر کي انعام ڏيو گهنشام جي طرفان 500 روپيا آهي هاڻ پير ڏيسر جو هاڻي بل ٿيندو عبدالله پٺاڻ نور حسن پنجابي اڄ پهتو آهي. واه واه گادي نشين گادي نشين جا 500 روپيا عبدالله تي ۽ نور حسن پنجابي تي هاڻ بل ٿي 1000 علي اصغر کي انعام ڏيو علي اصغر جو قدر ڪريو پٿر وارا انعام ڏيو ڏسو ته اهڙا رستم آهن. معشوق گهري هاء فريد شاهاڻي ڀلا اسان جو سينيئر مل پهلوان مستري شاهڙ مليو آهي پيرن سان واه واه هيڏا ملوڪ کي انعام ڏيو واه واه پهلوان شاهاڻي هاء گهري مقابلو جاري آهي گهري هاء پهلوان شاهاڻي فريد واه واه ڪپري کي انعام واه واه پهلوان شاهاڻي واڙي شاهاڻي واه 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 ادا باشو کي ماريو ماريو پهلوان شاهاڻي جي لاء انعام شاهاڻي جي لاء تاڙي وڄاء زوردار هاڻي گولي پهلوان خميسو بروهي عبدالله پٺاڻ نور حسن پنجابي بل 1000. ڀائي ورو انهي جوڙي جو بل وڌايو ڀلو جوڙ آهي 150 ۾ ڇا ٿو ٿئي. ڪولهي جو پهلوان خميس بروهي ولي جو مقابلو جاري آهي. پهلوان ڪولهي ۽ پهلوان واه واه. ادا ماريو ڪولي ماريو ڪولي ادا رمضان شر فاروق رمضان شر هاء فاروق راڄڙ وري جو مقابلو جاري آهي ادا ڪولي کي نام شاهاڻي کي نام معشوق معشوق واه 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 پهلوان فاروق ۽ پهلوان. واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه ڙي شر واه واه ڙي شر شر ماريو رمضان شادي پلي گڻيش ڀيل بابو بروهي گڻيش ڀيل هاء بابو بروهي ادا بل ٿيو ته ٻڌائڻ فرض منهنجو گڻيش ڀيل بابو بروهي انشاء الله تعالي ٿي ويندو پهلوان بابو بروهي ۽ پهلوان گڻيش ڀيل ادا ٻڌائيندا ته پاڻ اعلان ڪندس گڻيش ڀيل ۽ پهلوان بروهي وري جو مقابلو جاري آهي. وير موجود آهن گادي نشين ڪانجي سنگهه، وير کيت سنگهه ۽ جلار جا مهمان پن سنگهه، وير ڏيسر سان گڏو گڏ هن ڀڳت توتارام. ادا 500 روپيا ٿيو آهي ڀڳت توتارام جي پاران انهي جوڙي تي موهن 100 روپيا ڏنا آهن خميسي کي. 500 ٿي ويو گڻيش تي ۽ بابو بروهي تي هيرا 500 روپيا هيرا لکوان ڪپري حاجي خان جي مهربانيون هيرا انور ڪي نام رمضان شر ڪي نام نور احمد تي ۽ پهلوان نور پهلوان عبدالله تي 1000 انعام آهي پيرن جي طرفان آهي هيرا گهنشام جي طرفان 500 قاضي نشين پير ڪانجي سيخ 500 عبدالله تي ۽ نور حسن تي. واه واه پهلوان گڻيش ڀيل بابو بروهي رمضان ڪي نام شاهاڻي ڪي نام کٽيندڙ پهلوان جو قدر ڪيو واه واه بگٽي جان محمد جا ڀاڻي جا هر هڪ مل ڪي نام شادي بلي موڙ جا زميندار محمد عثمان بگٽي صاحب واه اڙي گڻيش واه واه اڙي گڻيش واه واه اڙي گڻيش هاڻي عبدالله خان هاڻي پهلوان نور احمد ٿورڙو هنن کي مامي توهين ٿورڙو ويهي رهو. عبدالله خان پهلوان نور حسن مقابلو جاري آهي نور حسن پنجابي عاشق مودي پهلوان ولي جو مقابلو جاري آهي پهلوان عبدالله خان ۽ پهلوان واه واه ولي جو مقابلو جاري آهي. هاڻ انور تي ماستر موهن جو 200 روپيا بل آهي، 500 گهنشام جو 700 هاڻ 100 لغاري صاحب جو 800 روپيا اهو مون وٽ آهي لغاري صاحب جو 100 پهلوان نور احمد هاڻي پهلوان عبدالله خان تي 1000 بل. واه واه مقابلو جاري آهي. پهلوان عبدالله خان ماميد سورڙ ماميد ماميد ٻائي وارو تان جيڪڏهن 100 100 2 200 ڪريو ته بل وڌي وڃي اهو ڀلا جوڙن انور آهي عبدالله آهي نور حسن آهي واه واه ڀلي جوڙي 150 ۾ ڪجهه ڪونه ٿو ٿئي واه واه وارا پيو ڪرين ڀري جاٽا پنجابي پنجاب عبدالله خان ڇور مقابلو جاري آهي. هلا روڪي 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 هلا گاجي فقير جي پاران انهي جوڙي تي 500 روپيا بل ٿي ويو آهي تاڙي وڄائي توهان کي درگاهه جو قسم زوردار پهچي ويو ڪارو نوڙي هاڻي بل وڌي ويندا توهان کي مرشد جو قسم زوردار تاڙي وڄايو ڪارو نوڙي پهچي ويو هلا گاجي فقير هلا گاجي فقير بل مون وٽ جمع ڪرائي وڃ. گادي فقير جو 500، گادي نشين جو 500 ۽ گهنشام جو 500 روپيا، 1500 بل انهي جوڙي تي ٿي آهي. شاهجهان شوري تي شرف الدين هالي پٽ جو 1000 ۽ انهي جوڙي تي 1500. الائي گاجي جا 500 بل وارا مون وٽ آهن باقي 1000 وڏا آهي 1500 روپيا بل ٻائي وارا 500 تان ڪريو ته هاڻ ڪارو اچي پيو مون ڏي ويجهو انشاء الله تعالي بل وڌي ويندو ڇو ته ڪاري کي ڏسون ٿا ته اسان جي دل وڏي ٿئي ٿي ڪارو اسان جو پراڻو مهربان آهي ڪارو سخي مرد آهي خدا جو قسم سخي ۽ موذي جو حساب سال تي برابر هوندو آهي پر الله سائين قرآن ۾ فرمائي ٿو سخي منهنجو دوست آهي. توهان کي مرشد جو قسم پير پٿورو جو تاڙي وڄائي زوردار ڪارو ملي به صدر خادم سان هاڻي پهلوان لالا رحيم پٺاڻ سان هاڻي ڪاري جو انتظار آهي رڳو ڪارو اوڪي ڪري ته آئون هٿ ڪڍان عمران مان واه واه 1500 ٿي ويو آهي پهلوان عبدالله هاڻي پهلوان نور حسن بل 1500 پر انشاء الله تعالي ڪاري جو ڪجهه نه ڪجهه ايندو ته بل وڌي ويندو. ڪاري جي طرفان ضروري نئين جڙي تي عبدالله اڄ پهتو آهي. هاڻ نور حسن به هو. علي گل صاحب جي لاء 500 روپيا انعام ڪاري جي پاران هڪڙي تاڙي وڄاء پوليس جي لاء به انعام ڪاري کي سڀئي اک برابر ميلي ۾ سڀئي مهمان. ادا تاڙي پوري ايف آر تو ته ڪونه ڪٽيندو ڊپ ۾ به انعام نهي آهي ادا تاڙي وڄاء زوردار ڇو ٿي مهمان يعني ڀوڳ پيا ڪريون وري اسان جا ميلي ۾ آيو ته مهمان پوليس به اسان جي مهمان ته مل به مهمان ڪاري جي پاڙي جو ميلو آهي. هاڻي انهي جوڙي تي 1000 ڪاريو ٿي ويو. تاڙي وڄائي زوردار هاڻي ٿي ويو 2500. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ادا 500 علي گل صاحب جا هاڻي 1000 انهي جوڙي تي بل. واه واه مقابلو جاري آهي. واه واه پهلوان عبدالله پٺاڻ هاڻي پهلوان. واه واه پهلوان عبدالله پٺاڻ نور حسن پنجابي. هلو عبدالله خان کٽي ويو هڪڙي تاڙي وڄايو توهان کي مرشد جو قسم زوردار تاڙي وڄايو عبدالله خان جي لاء تاڙي هاڻي بل کڻي ويو 2500 عبدالله خان توهان کي درگاهه جو قسم پير پٺوري جو تاڙي وڄايو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي 1500 بل اسان وٽ آهي باقي 1000 هوڏانهن بل آهي. بابا بگٽي صاحب جون مهربانيون وري مون ڏي انعام پڄاڻي ڪيم آء نور حسن وڃي انعام وٺي اسان جو پري جو پهلوان نور احمد نور احمد وڃي انعام وٺي واڙي عبدالله خان وا واڙي عبدالله خان آء نور احمد وڃي انعام وٺي نور احمد پري جو پهلوان آهي نور احمد کي انعام ڇو ته ڀلي پهلوان ماريو آهي واه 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 علي گل صاحب جي لاء 500 انعام ڪاري جا 1000 نور احمد انعام وٺو. نور احمد دوستو ڇاڻائي هي پنجابي پرديسي پهلوان آهي ۽ نور احمد وڏي اميد ساري هتي بل ايوارڊ ۽ اهو بدقسمتي هن جو ٻئي ملو ڪريو اڄ آخري ڏينهن آيو آهي ۽ سڀن دوستن کي خاص ڪري پير جيڪي ويٺا آهن انهن کي ۽ سڀن دوستن کي آئون اپيل ڪندس پرديسي پهلوان نور احمد کي به دل کولي انعام ڏجو دوستو نور احمد کي دل کولي انعام ڏيڻو آهي. ها رحيم يار خان کي ڏسو ته پري جو پهلوان پٺاڻ به اسان جي علائقي سان لاڳاپيل پر ڀلو ملهه انعام ان جو حق آهي ها هي اسان جو مهمان پهلوان پرديسي آهي انهي جو سڀئي قدر ڪجو. واه واه پهلوان ڏانهن هلا 1000 بل آهي شاهجهان تي شاهجهان تي بل 1000 آهي پهلوان شاهجهان شورو جلال بروهي وڏي جو مقابلو واري عبدالله خان واه واري عبدالله خان واه عبدالله خان جي لاء هڪڙي تاڙي وڄائي زوردار واري عبدالله خان واه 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 عبدالله 1000. واه واه واري ڦونڪائي ماريو واري پهلوان ڦونڪائي هاڻي انعام وٺو عبدالله خان انعام وٺو عبدالله خان کي سڄي ٻائي وارا سڀئي انعام عبدالله خان جو قدر وڏا پنجابي پرديسي مهمان حاجي انور هاليپوٽو هاڻي عالم ڪنڀار. واه واه انهي جوڙي ته انشاء الله تعالي ادا اصغر وڃي لنگي وٺندو انعام پهرين جوڙ واري لنگي اصغر کي انعام هوڏانهن شاهجهان پهلوان جلال بروهي مقابلو جاري آهي جلال بروهي واه واه ڪارو نوڙي گهوڙي انعام پيو ڏي عبدالله خان کي ڪاري نوڙي جا باقاعديون گهورون ڪاري نوڙي جون مهربانيون واه واه ري شاهجهان واه واه ري شاهجهان شورو ها ڪارو منهن تي پهچي ڪارا ڪارو منهن تي پهچي. ها اصغر کي به لنگي اصغر هالي پٽ کي هير لنگي پارائين ٿا پهلوان علي اصغر هوڏانهن شاهجهان جي لاء تاڙي وڄايو واڙي شاهجهان واه شاهجهان جي لاء تاڙي. وارو خصوصي انعام ۽ لنگي پارن جو پير اصغر هاليپوٽي کي خصوصي انعام پير ڏيسر کان وصول ۽ پرديسي پنجابي جي پارت توهان کي. ڇو ته اسين سڀ علائقي سان لاڳاپيل هيڏانهن پهلوان نور حسن کي انعام واري ڪارا هئا. ڪارو جڏهن به ايندو هو ته ملاکڙي کي باقاعدي چٽ لڳائي ڇڏي. ڪاري جا باقاعدي انعام انور هاليپوٽو عالم ڪنڀار پرديسي جي پارت نور حسن جي نور احمد جي هلا ڇاڇري مان احمد نوڙي جون مهربانيون هاڻ ملاکڙي ۾ اسان سان گڏ پهلوان شاهاڻي جي نام شاهاڻي جو قدر معشوق توکي سڏ ڪيم ڪونه آهي معشوق هاڻ ٻيو بابا معشوق مومل هلا هزار ڪاري جي طرفان واھ واھ علي گل صاحب جا اسين نهايت ئي ٿورائتا آهيون جنهن مون ڏي انعام 500 علي حسن کي 500. ها ماستر موهن جو انور تي 200 ڪارئي جو 1000 ۽ 100 ٻئي به ڪنهن دوست جو هيڏانهن اويس لغاري صاحب جو ۽ 2000 پيرن جو. ڀڳت توتارام جا باقاعدي نام ڀڳت توتارام جي.